سلامی صبحگاهی مرا بپذیرید بینندگان بی‌نهایت گرامی رادیو آزادی و همه آنهایی که این لحظه ها ما را تماشا دارند از آزادی ویدیو کانال مستقیم رادیو آزادی در یوتیوب که هر روز هر سحر در همین وقت با شما خبرهای تاجیکستان و جهان را پیشنهاد میکنیم. من شعله گل خوجا و سپاس میگم از همراهی شما عزیزان. حالا در پراگ که از اینجا ما با شما صحبت داریم ساعت رسا 7 است و در دوشنبه ساعت 11. همینطور در روسیه و در مسکو که پایتخت روسیه است حالا ساعت 9 است. و چون همیشه شروع میکنم از وضع باد و هوا در این سه کشور، همین حالا هوای ما در پراگ ابرناک و 9 درجه گرم است، هرچند پیش بینی می شود که در دوام روز گرمی 18 درجه را تشکیل خواهد داد. در مسکو مکانی بود و باشی اکثریت مهاجران کره تاجیک امروز هوای کم ابر و به بارش پیشگویی می شود، گرمی تا 7 درجه خواهد بود. در دوشنبه باشد هوا ابری است، انتظار می رود که در دوام روز حرارت هوا به 15 درجه برابر گردد. همچنین به گوی روزی بریدن باران هم در نظر است. خب اکنون میگذاریم به خبرهایی که من در دست دارم. روز گذشته گروهی از ساکنان شهر خوروغ که در نزد حکومت این شهر تجمع کرده بودند با شرط 3 روزه حل طلبهایشان پراکنده شدند. این گروه ساکنان خوروغ طلب دارند که در ظرف 3 روز دیدبانگاه ها از داخل شهر برداشته شده عاملان تیرپرانی شب 4 نوامبر مجازات شوند. غالب نیتبکов سخنگوی حکومت ولایت مختار کوهستانی بدخشان صبح امروز در صحبت با رادیو آزادی گفت در خوروغ حالا آرامی است و گردی هم آمدگان بعد پیشنهاد شرطهای خود به خانه هایشان برگشتند. با قبل جناب نیتبکov جمع آمدگان و حکومت ولایت به خلاصه آمدند که طلب های ساکنان دوام 3 روز آینده بررسی می شود. غالب نیتبکov افزود ستاد بین اداروی امروز به سنجش پیشنهاد مردم آغاز کردند و با رئیس ولایت موافقه می کنند و با مقامات ولایت یک جای سنجش می گذارند. رئیس ولایت بدخشان یادگار فیضوف دیروز در پاسخ به طلب گروه ساکنان شهر خوروغ درباره برداشتن پاسگاه ها گفت این پاسگاه ها تا زمان تامین ولایت قانون از بین رفتن ماشین های 36 عمل خواهند کرد. یادگار فیضوف همچنین گفت که شکایت مردم را درباره تیرپرانی شب 4 به 5 نوامبر که در آن دست کم 1 نفر زخمی شده است بین اداروی امنیتی مورد آموزش قرار می دهد. یک مقام کمیته عدالتی امنیت ملی در صحبت تلفنی با رادیو آزادی گفت که هیچ نفر برای حل این حادثه از دوشنبه به بدخشان سفر نمی کند و ستاد بین اداروی از عهده حل این بحث می براید. او گفت که پاسگاه ها به هیچ صورت برداشته نمی شوند و با نظر داشت وضع حساسی امنیتی در منطقه بودن این دیدبانگاه ها در شهر ضرور است. ضمناً با آغاز گردهمایی ساکنان در شهر خوروغ به گفته همکاران ما در تاجیکستان سامانه های اجتماعی فیسبوک، یوتیوب و برخی از دیگر سامانه های خبری بسته شدند. در گذشته نیز بارها چنین تجربه بوده است که به هنگام به وقوع پیوستن حادثه های پرسر و صدا دسترسی به شبکه‌های اجتماعی و وبسایت های خبری مسدود میشد. این دفعه مقام خدمات علاقه تاجیکستان به رادیو آزادی گفت علت محدودیت تکنیکی است و در نزدیکترین فرصت فعال خواهند شد. خب در دوام روز ما میبینیم. در تاجیکستان نخستین کارخانه استحصال مواد ترکنده و یا منفجره برای ساحه ساختمان به استفاده داده شد. امالی رحمان پرزیدنت تاجیکستان روز 5 نوامبر در نویای تنقره در زادگاهش در رسم افتتاح کارخانه مشترک تاجیکستان و چین معاصر شرکت ورزید. این کارخانه مشترک مواد منفجره امولسیونی استحصال میکند که برای استفاده در ساحه ساختمان از جمله ساختمان راه و نقبها استفاده می شود. کارخانه قادر است در یک سال تا 20,000 تن مواد ترکنده استحصال کند. وبسایت پرزیدنت تاجیکستان می نویسد اشیاء خام به کارخانه از داخل جمهوری و اینچنین از روسیه، چین و ازبکستان دسترس می شود. به اطلاع این منبع در کارخانه معاصر 3 نمود محصولات برای کندن نقبها، استخراج ثروت‌های زیرزمینی، بنیاد راه‌ها و کوفتن چوب‌های عمودی استحصال می شود. کارخانه مشترک معاصر با خرج حدود 20 میلیون دلار در نویای تنقره ساخته شد. بیش از نیست و یا 51% سهمیه‌های این کارخانه به سرمایه‌گذاران چین و 49% آن به جانب تاجیکستان تعلق دارد. ساختمان کارخانه استحصال مواد ترکنده سال 2017 هم شروع شده بود. حکومت تاجیکستان با صدور یک قرار واردات تجهیزات برای بنیاد این کارخانه را از انداز و باج گمرکی آزاد کرده بود. این کارخانه همچنین
همچنان در دوام 5 سال فعالیتش از پرداخت انداز از درآمد آزاد شده است. خدمات نظارت دولتی فعالیت طبی و حفظ اجتماعی یک نهاد زیر نظر وزارت تندرستی در 10 ماه سال روان بیش از 40 نفر دکتر را برای اشتباههایشان به جوابگری مأموری کشیده است. فیض علی عبدالعلیموف معاون رئیس این خدمات در صحبت با رادیو آزادی گفت این دکتران پس از شکایت بیماران و سنجش‌ها طبق بندهای کدکس حقوق ویرانکنی مأموری به جوابگری کشیده شدند. به گفته این مقام وزارت تندرستی دکتران مجازات شده برای به نوبت نگرفتن تب بیماران، عوض نکردن اصول طبابت و معاشرت دغل و نادرست با بیماران جزا گرفتند. هر یک بیماری پروتکل طبابت کلینیکی دارد، از روی همان ما به کار دکتران بها میدیم، گفت این مسئول. هرچند این مقام وزارت تندرستی میگوید حالتهای بدتر شدن وضع سلامتی بیماران بنابر عملکرد دکتران به قید گرفتن نشده است، ولی ساکنان در مورد چنین اشتباههای دکتران زیاد شکایت میکنند. خب مقام وزارت تندرستی میگوید بر ضمن این 40 نفر در این مدت نسبت 2 نفر دکتران دیگر هم برای ویران کردن مقررات طبابت معلوماتنامه ترتیب داده به عنوان داستانی کل برای چوراندیشی فرستادند. یکی از اینها با وجود اون که ما فعالیت این شرکت رو قطع کرده بودیم در شرایط خانه به طبابت مردم مشغول شده است، دیگری از حجم میان شده برای طبابت بیشتر مبلغ طلب کرده گرفته است و ما اینها رو به مقامات سپردیم، ابراز داشت عبدالعلیموف. خب بعد سفر ولادیمیر ژیرینوفسکی رهبری حزب لیبرال دموکراتی روسیه به تاجیکستان و ازبکستان، او در دومای دولتی درباره تاجیکستان و دیگر کشورهای آسیای مرکزی حرف زد. او از جمله گفت که روسیه باید توجه اساسی را به همین کشورها یعنی تاجیکستان و ازبکستان و قرقیزستان و ترکمنستان روانه نماید. ژیرینوفسکی هنگام سخنرانی از منبر دومای دولتی روز گذشته از جمله طلب کرد که تمام سازشنامه‌ها با کشورهای آسیای میانه که سالها باز منتظر تصویبند بدون نوبت بررسی و قبول شوند. رئیس حزب لیبرال دموکراتی روسیه که در گذشته بارها خواستار جاری کردن ویزا با تاجیکستان شده همچنین تاکید کرده است که کشورهای خرد پساشوروی باید دوباره به هیئت روسیه برگردانده شوند، ظاهرا موقعش رو تغییر داد و روز گذشته خواستاری به تاجیکستان فرستادن بیشتری معلمان زبان روسی شد. این سیاستمدار از جمله تاکید کرد که در کشورهای آسیای میانه مناسبت با روس‌ها نظر به کشورهای ساحل بالتیک یا اوکراین بهتر است، ولی مسکو به این منطقه چندان اهمیت نمیدهد. یادآور میشوم که هفته گذشته این سیاستمدار ملتگرای روس که قبلا با بیانیه‌هایش بر ضد مهاجران تاجیک خشم مقامات تاجیکستان را برانگیخته بود، در دوشنبه به حمایت از آنها صدا بلند کرد. او روز 1 نوامبر در صحبت با خبرنگاران گفت حالا تلاش داریم قانون درباره مقام مخصوص شهروندان تاجیکستان را ضمن حضورشان در روسیه تصویب کنیم، در این صورت آنها میتوانند هنگام سفر به روسیه مثل شهروندان بلاروس حقوق داشته باشند. خب طوری میبینیم تا یک اندازه ولادیمیر ژیرینوفسکی به وعده‌اش وفا کرد و تا یک اندازه از کشورهای آسیای مرکزی حمایت کرد. خب بعدا هم خواهیم دید که در نسبت مهاجران چه حرفی تازه خواهد گفت. به همه اون عزیزانی که همین لحظه به آزادی ویدیو کانال مخصوصی ما در رادیو آزادی پیوستند و ما را تماشا دارند، من شعله گلخواجه برای شما درود میفرستم. سپاس میگویم که وقتی خودتون را برای ما دریغ نمیدارید و خبرهای تاجیکستان و جهان را صبح بر وقت از رادیو آزادی و از ما میشنوید. سپاس دیگر برای شما و فکر میکنم که در این مدتی که با شما صحبت میکنیم شما همین گونه خبر و نظرهای خودتون رو در رابطه با این و یا آن مطلب می نویسید و هر پیشنهادی هم که دارید ما بعدا این نوشته های شما رو میخونیم و بازم با این نوشته های شما برخواهیم گشت. حالا من صحبت رو با خبرهای بین المللی ادامه میدهم. نتیجه های غیر رسمی پیشکی انتخابات پارلمانی آمریکا نشان داده است که مجلس نمایندگان پالاتای پایانی کنگرس به دست حزب دموکرات میگذارد. بنا به گزارش‌ها به حزب دموکرات میسر شده است 23 کرسی ضروری را برای این صاحب شوند و اکنون در مجلس نمایندگان اکثریت را تشکیل میدهند. حزب جمهوری خود در سینات پالاتای بالایی کنگرس وکیلان بیشتر خواهد داشت چون 2 و یا احتمالاً 3 نامزد حزب دموکرات را شکست داده است. در انتخابات میانه دوره آمریکا که کارزار ترغیباتی تلخ و جنجالی داشت امسال تعداد زیادی رای
диҳандагонро ҷалб кард. интихобот як нав райпурсӣ дар бораи сиёсатҳои Дональд Трамп раиси ҷумҳури амрико ба ҳисоб меравад, ки 2 соли пеш ба қудрат расид. худи ӯ натиҷаҳои интихоботро сутуда ва онро пешрафти азиме номидааст, вале интизор меравад вакилони ҳизби демократ баъди шурӯи корашон дар маҷлиси намояндагон дигар бора масъалаи таҳқиқи ҳамкориҳои эҳтимолии шарикони Дональд Трамп бо мақомоти Русияро дар биён бигузоранд. мақомоти Бритониё Замира Ҳоҷиева ҳамсари раиси собиқи бузургтарин бонки Озарбойҷонро дастгир карданд ва мумкин аст ӯро ба кишвараш бозпас бифиристанд. шабакаи BBC гузориш дод, ки Замира Ҳоҷиева, ки дар ватанаш ба дуздии моликияти давлат муттаҳам мешавад, ҳафтаи гузашта бо дархости ҳукумати Озарбойҷон дастгир шуд. Ҷаҳонгир Ҳоҷиев шавҳари ӯ соли 2001 то соли 2015 раиси бонки байналмилалии Озарбойҷон буд, ки бонки давлати است. ӯро соли 2016 бо гуноҳи дуздии моли давлат ва тақаллуби молӣ ба 15 соли зиндон ҳукм карданд ва амр доданд $29 миллион ба хазинаи давлат баргардонад. ҳамсари ӯ аз Озарбойҷон гурехт ва бо раводиди соҳибкорӣ дар Бритониё зиндагӣ мекард. Замира Ҳоҷиева ба гуфтаи мақомоти Бритониё дар зарфи 1 солаи гузашта бо истифода аз 35 корти бонки байналмилалии Озарбойҷон аз мағозаҳои Ҳаррод, яке аз фурӯшгоҳҳои бисёр гарони Бритониё, бо арзиши $21 миллион харид кардааст. ӯ ҳамчунин дар яке аз ҳавлиҳои $20 миллион дар Лондон зиндагӣ мекард. خب در ولایت ترکستان قزاقستان در نتیجه صدمه‌ای که سببگاری آن اسب بود 5 نفر به هلاکت رسیده، یک کسی دیگر زخمی شد. بنا به اطلاع دفتر مطبوعات اداره ولایتی پلیس، حادثه ساعت 1 در شهرهای شهردره ابای به وقوع پیوسته است. کارمندان پلیس در جای حادثه معین نمودند که در شهرهای شهردره ابای راننده ماشین بارکش ماز اسبی را که روی راه دویده است پخش کرده، سپس به سمت مقابل حرکت می‌براید و با ماشین تمغه لکسوس برمیخورد. در نتیجه راننده ماشین سبکرو و 4 مسافران آن در جای حادثه به هلاکت رسیدند. یک مسافر دیگر به شعبه احیاگری بیمارخانه نوحیوی انتقال یافته است. از روی این حادثه پرونده باز شده است. راننده ماشین بارکش ساکن ولایت خیزالارده بازداشت شده است. در عین زمان کارمندان پلیس تلاش دارند صاحب اسب را معین سازند. بازم برمیگردم به خبرهای تاجیکستان. علیمراد اسلامزاده رئیس کارخانه جمهوریوی خوجگی منزلی و کمونالی در سن 63 سالگی درگذشت. صبح روز 6 نوامبر پیوندانش اسلامزاده را با فشار بلند به بیمارخانه میبرند، اما تا به بیمارستان نرسیده اسلامزاده جان داده است. اهل‌دین خوجایف، یک کارمند شرکت دولتی خوجگی منزلی و کمونالی، تاکنون اسلامزاده گفته است که یگان بیماری جدی نداشت و تا روز گذشته در سری کار بوده است. علیمراد اسلامزاده در گذشته رئیس نویه واسطه ولایت ختلان بود و 8 سال باز رهبری کارخانه واحد دولتی خوجگی منزلی و کمونالی را بر عهده داشت. این کارخانه مسئول کشانیدن پرتو، نگهداری خطای آب و کاریز و تمامی جمهوری به استثنای شهر دوشنبه می باشد. یک با گفته یکی از کارمندان این نهاد، اسلامزاده در مورد تامین اهالی تاجیکستان با آب نوشاکی در سال 2013 یک گفته‌اش در سرخط مطبوعات و رسانه ها قرار گرفته بود و از جمله گفت حالا 57% اهالی تاجیکستان با آب آشامیدنی تامین است و برای با آب تامین کردن 43% دیگر $2 میلیارد و 85 سال وقت ضرور است، گفته بود او. بعدها کارمند نیروگاه برق آبی راغون که این شب و روز با افتتاح چرخه نخستین آن آمادگی دارند ساعت دستی تحفه شده است. مقامات گفتند این ساعت از نام رئیس جمهوری تاجیکستان و با امضای امام علی رحمان تقدیم گردید. چندی از کارمندان نیروگاه برق آبی راغون روز 6 نوامبر در صحبت با رادیو آزادی گفتند که تحفه هفته گذشته دسترس شد و برایشان ناگهانی بوده است. در میانه این ساعت از نام بنیادگذار نیروگاه راغون نوشته شده است. از روی آماری رسمی تقریبا 18,000 نفر در ساختمان نیروگاه برق آبی راغون کار میکنند. انتظار میرود چرخه نخستین نیروگاه 16 نوامبر و در سنه تجلیل از روز پرزیدنت به کار شروع کند. نیروگاه راغون را که مقامات حیات و ممات کشور مینامند از 6 چرخه یا اگریگات عبارت است. چرخه دوم آن ماه اپریل سال 2019 فعال خواهد شد. خوب بینندگان عزیز، در این قسمتی صحبت بازم رو میاریم به قرب اسعار خارجی در بانک‌های تاجیکستان. طبق قرب
муайян кардаи бонки миллӣ барои имрӯз $1 9 сомониву 42 дирам, 1 евро 10 сомониву 71 дирам ва 1000 рубли русӣ тақрибан 142 сомонӣ арзиш дорад. Хуб, дар бархе аз бонкҳои кишвар фарқият ба ҳангоми иваз кардани асъори хориҷӣ аз 1 то 10 сомонӣ аст ба гуфтаи ҳамкорони мо ва аз ҳамин хотир вақте ки шумо низ бинандагони азиз мехоҳед асъори хориҷиро иваз кунед аз ҷумла рубли русиро, барои ҳамин ҳам айрон нашавед. Хуб, бинандагони азиз, ин чанд хабаре буд ки ман хостам дар ин субҳи барвақт ба саҳми шумо бирасонам. Албатта тавре медонем ҳанӯз рӯзнава оғоз шудааст ва хабарҳои зиёди дигар ҳам ҳаст ки баъдан ман боз дар пахши мустақим ки баъд аз 3 соати дигар бо шумо рӯбарӯ мешавам, ин хабарҳоро барои шумо мегӯям ва албатта бозам пахши мустақим дорем дар барномаи хабарӣ ки соати 1 бо вақти Прага ва соати 4 бо вақти Душанбеву соати 3 бо вақти Русия тақдими шумо мешавад. Ман ҳамаи шуморо бозам мунтазир мешавам ва сипос мегӯям ки моро дар ин суҳбатҳо ва барномаҳо ҳамроҳӣ мекунед, барои мо паём мефиристед, барои мо савол медиҳед ва интизори посух ба суолҳои худатон ҳастед. Зимнан як бинандаи мо чандин маротиба аст дар робита ба он мепурсад ки оё мешавад бо шиносномаи хориҷӣ ки дар он ҷо 2 ном аст, яъне танҳо исму фамилия аст, ба Русия сафар кард. Хуб, тавре маълум чунин сафар имкон дорад, вале барои дорандаи ин гуна шиноснома эҳтимолан мушкилоти зиёд пеш меояд. Аз ин хотир чун гуфта мешавад, савол доданд ки оё метавонем сафар кунем ё не. Бале, сафар кардан метавонед, аммо эҳтимолан дар фурудгоҳ барои шумо дардисар эҷод кунанд. Хуб, саволҳои дигари шумо бозам марбут ба нерӯи барқ аст, марбут ба арзиши маводи хӯрокворӣ дар Тоҷикистон аст ки мо борҳо дар ин бора гузоришҳо пахш карда будем. Ҳамин гуна бозам мунтазир мешавем ки шумо ба мо чӣ савол додед дар робита ба эълони амнистия дар Русия. Бинандагони азиз, то ҳанӯз ҳеҷ тасмиме дар ин робита гирифта нашудааст ва мо низ мунтазир ҳастем ки кай ин авфи муҳоҷирон эълон мешавад, то ин ки мо якум шуда ин хушхабарро барои шумо бинандагони азиз бирасонем. Мо медонем ки албатта ин мавзӯъ барои шумо хеле муҳим аст. Ин масъала чун даҳо ҳазор нафар аз шаҳрвандони Тоҷикистон ки дар Русия ҳастанд мехоҳанд дар ин муддате ки ба онҳо амнистия эълон мешавад санадҳои худашонро қонунӣ гардонанд. Аз ҳамин хотир бинандагони азиз мунтазир бошед ва боварӣ комил дошта бошед ки агар ягон хабари тозае дар ин робита шуд, мо ҳатман ба шумо дар ин бора хоҳем гуфт. Ва шумо аз мо мепурсед ки бо кадом рақам метавонед бо мо тамос бигиред. Ин хеле осон аст. Рақами мо ва ҳангоме ки шумо ба вебсайти Радиои Озодӣ ворид мешавед www.ozodi.org, дар болои ин саҳифаи Радиои Озодӣ навишта шудааст ки шумо хабару аксу навори худро метавонед тариқи вебсайти мо ва ватсапи Радиои Озодӣ бифиристед ва рақами мо низ дар он ҷо навишта шудааст. Хуб, ба умеди ҳамкории бештар ва бо умеди дидори навбатӣ ман шуморо баъди 3 соати дигар мунтазир мешавам. Ташаккур барои ҳамроҳӣ ва худо нигаҳдор.